أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مقام وصل میں سوچو تو اللہ ہے نہ بندہ ہے مقام وصل میں سوچو تو اللہ ہے نہ بندہ ہے فقط ایک نام کی ہے قید قطرہ ہے نہ دریا ہے فقط ایک نام کی ہے قید قطرہ ہے نہ دریا ہے بیاں تم سے کروں کیا میں کہ میرے دل میں کیا کیا ہے بیاں تم سے کروں کیا میں کہ میرے دل میں کیا کیا ہے نئی باتیں نئی گھاتیں نیا ہر دم تماشا ہے نئی باتیں نئی گھاتیں نیا ہر دم تماشا ہے غنیمت دم کی انست کو نہ کیوں سمجھوں دو عالم میں غنیمت دم کی انست کو نہ کیوں سمجھوں دو عالم میں کہ ہر عالم میں مجھ کو ایک نیا عالم دکھاتا ہے کہ ہر عالم میں مجھ کو ایک نیا عالم دکھاتا ہے میرے جی میں ہے پوچھوں رکھ کے قرآن شیخ کے آگے میرے جی میں ہے پوچھوں رکھ کے قرآن شیخ کے آگے زبان مطلق نہیں حق کو تو پھر یہ کون گویا ہے زبان مطلق نہیں حق کو تو پھر یہ کون گویا ہے کسی پر دانشی سے ہم کلامی ہے یہ در پردہ کسی پر دانشی سے ہم کلامی ہے یہ در پردہ سخن باریک ہے اس
जाए मुझसे मुझको पर्दा है, सुखन बारीक है इस जाए मुझसे मुझको पर्दा है। जहाँ चाहे वहाँ मिले खलीले जाने आलम से, जहाँ चाहे वहाँ मिले खलीले जाने आलम से। दिले साफी मकाम दीदा तेरा, दीवान खाना है। दिले साफी मकाम दीदा तेरा, दीवान खाना है। वतन मर्दों की महफिल में नहीं एक तालिब मौला, वतन मर्दों की महफिल में नहीं एक तालिब मौला। किसी को हुब दुनिया है, किसी को फिक्र उकबा है। किसी को हुब दुनिया है, किसी को फिक्र उकबा है। मुकामे वसल में सोचो तो अल्लाह है न बंदा है। फ़कत एक नाम की है क़ैद क़तरा है न दरिया है। اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد بعدد كل شيء معلوم لك.